Ашхоси пайдо шуда ба номи Искандар, ки худша Абу Муҳаммади Маданӣ мега. Яке ба номи Абу Муҳаммади Маданӣ. Алхусус шахсияти ба номи Муҳаммади Маданӣ, ки имрӯзҳо видеоҳои ӯро бо суръати баланд миёни мардум паҳн карда истодаанд. Искандар, ту худта агар мардак медонӣ, Абу Даҷҷол. Абу Муҳаммади Маданӣ Искандар чӣ будааст? أول اقرأ خلاصة الكلام الذي قال ابن جرير الطبري في الله سبحانه وتعالى نبوه فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. شما میگی تا حالا نفهمیده بودم که شما شیعه رو تکفیر میکنه. خب من بهت میگم، من میگم شیعه کافرن، هر کسی که شیعه رو تکفیر نکنه. صالت فأين عهد الحواس أبات نذود ذود القشاع. أنت دقيقة اسمع، أنت تجيب في أول مرة تجيب السؤال بالشبهة. دروغش دور خودش هست برای که علم حدیث نمی‌خواد با مسلم از همون حدیث روایت کردهشون هم نیستن. همون ابابرهم تو پانزده اصلا تیگون گوش کن، همون ابابرهم پانزده تو اصلا تیگون نمیدونن. بیار همون بیار بیچاره دعوت میکنیم این جاهلان رو، این بیچارگان رو، این مسکین ها رو، این دچار شده ها و مذهب جهمی رو به صفحه خودمون در ایمو به علمین صفحه دعوت میکنیم. کدام روز که آماده شد بیاید و درون مردم زیاده از چند صد نفر مردم گوش میکنند. همه کانال ها رو روشن میکنیم. قسم با الله، با حجتی شمشیر قرآن و سنت اینو ما البته که کی بودنش و کی شدنش رو البته نشون میدیم و مذهب جهمیش رو سربریده خواهیم کرد.